السلام علیکم، میں تہاݙا اپݨا اشفاق چونج۔ تے میں تہاݙا اپݨا یونس جانی۔ بندو کا چھورا۔ اساں تہاݙے واسطے گھن کے آنے ہیں مزاحیہ اصلاحی خاکے، تے تنقیدی وی ہوندن۔ تے تنقیدی اساں کہیں دی دل آزاری واسطے نہیں بݨیندے، او صرف ہک حکومت دی نظر پواوݨ واسطے کریندے ہیں کہ جیڑھا مہنگائی دا حال ہے، اوں پاسے حکومت توجہ ݙیوے۔ تے جنہاں جنہاں نے فیضو پروڈکشن سبسکرائب نہیں کیتا، انہاں کوں گزارش ہے کہ او سبسکرائب کر گھنو تے گھنٹی دا بٹن لازمی دباوݨے، تاکہ ہر آوݨ والا خاکہ جیڑھا ہے تہاکوں فوراً نوٹیفکیشن آ ویسی کہ فلاݨا خاکہ آ ڳئے۔ اچھا، ڳالھیں اچ ٹائم آپاں ضائع نہ کروں، ہݨ ڄلدے ہیں اساں خاکے والے پاسے۔ لاوارث ہیں۔ تے ݙیکھدے کیا پئے وے؟ آؤ ڄلوں۔ ادا بشیر۔ آؤ۔ اے کیا کریندا پئیں؟ اندھے ہی وے، نظردا نہیں؟ میرا مطلب ہے کیا رہا دی ہیں دفعہ؟ اندھے وے۔ جوار راہی کھڑاں، جوار۔ ہاں، تے ولا اے حال کیا کیتی پئیں دا؟ کیا تھی ڳئے؟ کیا سکی پئی ہے، پاݨی ہے کونا، کوئی شے پاݨی شاݨی لا اینکوں۔ ہاں، پاݨی شاݨی لا اینکوں، او نہراں سکیاں ودین، بجلی آندی نی، ڈیزل مہانگا ہے، کتھوں پاݨی لاواں میں انہاں کوں؟ اینکوں ڈبے نہ بھر بھر تے پاݨی لا، فصل کوں تاں پاݨی لاوݨا ہے نا۔ جیویں آپ سکیا پئیں، اوویں فصل سکائی پئیں۔ تے میں شوق نال سکائی پیاں۔ شوق نال سکائی پیاں۔ بھلا کیوں کریندیں ایجھے کم؟ تے میں حکومت کوں آکھے بھئی مہنگائی کرو، نہراں بند کر ݙیو، ڈیزل مہانگا کر ݙیو، بجلیاں بند کر ݙیو۔ محنت آپ نہ کرو، کم سارا حکومت تے پا ݙیو۔ او محنت کرینے آندی دیا، ہݨ اینکوں انجن کوں میں ہتھ نال گیڑا ݙیندا رہواں؟ ہاں تے نلکا لوا گھن۔ واہ اے واہ، نلکے دے منہ والیا، نلکا لوا گھنو۔ نلکے نال پاݨی پورا تھیندے؟ تھی ویسے۔ او بابا، زمیناں دا پاݨی وی جھکا تھی ڳئے۔ جھکا تھی ڳئے۔ اے لاتا کیا ہے؟ میکوں ݙس، سمجھا تے سہی، اے کیا راہی پئیں؟ اے آلو میتھرے راہی کھڑاں۔ او تیکوں نظردا نہیں، جوار ہے یار، جوار راہی کھڑاں۔ اے جوار ہے؟ جوار راہی پیاں۔ نہیں رہا سڳدا توں پاگل آ، جیویں کݨک چاتی۔ ہاں۔ ہاں، تے توں کپاہ رہاویں ہا۔ ہاں، توں کپاہ رہاویں ہا۔ ہوندی جیڑھی سپرے کھاد جیڑھی تھیندی ہے، او توں ݙیویں ہا میکوں؟ ہاں، سپرے دی لوڑ ہی کائنی۔ توں آپ کیڑے، کیڑے تیری فصل کوں پمدے نہیں۔ اوئے، منہ چنڳا نہ ہووے نا تے ڳالھ چنڳی کیتا کر۔ ڳالھ ہک تہاکوں مشورے ݙیو، اساں پڑھے لکھے تے تہاں جاہلیں کوں سمجھاوݨ ٻہہ ویندے۔ اوئے اندھی دیا، مشورے جتنے مرضی ݙیو، علاج دے تاں پیسے لڳدن نا۔ تساں تے مشورہ ݙے تے ویندے پئے وے، کپاہ رہا ݙے۔ ہاں، اوندی کھاد جیڑھی ہے میرا پیو پوری کریسی۔ ہاں، تے خرچہ تاں تھیسی۔ 1000 روپے بوری دے پچھوں ودھ ڳئے۔ کھاد پوری تھیندی پئی ہے۔ ہاں، تے جیں ویلے نوٹ ڳݨدو، جیں ویلے اونکوں ویچیاں پیسے نہ آون۔ او تاں جیڑھے ویلے وکے ہا، کھاد والے کول گروی رکھ ݙیواں۔ کھاد والے ول چھوڑ ݙے ایں کم کوں۔ میں تے صلاح ایہو ہی کیتی ہے کہ میں ایں زمین کوں ہی ویچ ݙینا، کیونکہ ایں فصل کنوں زیادہ تے ساکوں کھاد دا خرچہ پئے ویندے، سپرے دا خرچہ پئے ویندے۔ اچھا میری ڳالھ سݨ۔ ہاں۔ کاوڑ نہ کر، کاوڑ اچ ٻیا کوجھا لڳدیں۔ ایں کم کوں چھوڑ، او نذیرہ نہیں اپݨا؟ ہاں۔ نذیرہ۔ مر ڳئے؟ او مر نہیں ڳیا۔ کیا تھئے؟ او کیتی پئے جانوریں دا کم۔ اچھا۔ ہاں، اٹھی آپاں اتھائیں ویندوں۔ ہوں کوں ݙیکھدوں بھئی، ہوں کنوں سکھدوں بھئی کیویں او جانوریں دا کم کریندا پئے۔ ڳالھ تیری وی صحیح ہے، کیونکہ کسان جیڑھا نا ہݨ شودا بکھ مردا پئے، ہوں کنوں فصل دے اے کھاد دا خرچہ، اے پاݨی دا خرچہ، سپریواں دا خرچہ، اے پورا نہیں تھیندا۔ ہݨ تے اللہ ہی ہے، کوئی بارش سب پا ݙیوے تے فصلاں تھی ونڄن۔ باقی جو مہنگائی ہے نا، توبہ دی جا ہے۔ 1000 روپیہ بوری پچھوں ودھ ڳئے، سپرے کتھاں ونڄ کھڑی ہے۔ پاݨی پچھو تے 500، 550 روپے گھنٹہ، تے گھنٹے دے وچ 5 مرلے نہیں بھریندے۔ او تیری صلاح ٹھیک ہے۔ ہاں۔ او جانوراں والا کم کرینے آں، چلو ہوں تجارت وچ کجھ نہ کجھ تاں آسی۔ بس سمجھ ڳیا۔ تے اٹھی اتھاں ونڄ تے کوئی کاوڑ والی ڳالھ نہ کریں۔ او نذیرہ ٻیا کوڑیل اے۔ ٹھیک ہے، چپ کر تے ݙیکھݨے بھئی اونکوں پچھدوں بھئی کیا صلاح ݙسیندے ساکوں بھئی جانوریں دا کم کرے۔ ہاں، پیار محبت نال آپاں ڳالھ کریسوں۔ ہاں۔ کاوڑ کئی کرنی ہے؟ کاوڑ نال مہنگائی گھٹ تھیوے ہا تے اڄ توݨی تھی نہ ونڄے ہا۔ تھی نہ ونڄے ہا۔ بس چھڈے دماغ کنوں کم گھنسوں۔ آ، آ، اوئے آ، کپڑے تے چاوݨ ݙے۔ چل۔ آ، میرے پچھوں آ پیا۔ وقت ہوندا، رونقاں لڳیاں پیاں ہوندیاں ہن۔ اتنے اتنے جانور ٻدھے پئے ہوندے ہن، اڄ تے سنسان تھئے پن بندراں وچ۔ ادا میں منڈی ڳیا ہم۔ ہاں۔ ٻکرے واسطے۔ اچھا۔ ٻکرے دا بابا بھا لڳی پئی۔ او کیا تھی ڳئے؟ جیڑھا ٻکرا ملدا 30,000 دا، 60,000 توں تلے ݙیندے نہیں پئے۔ 60,000 دا؟ جی ہاں، 60,000 دا۔ 60,000 دا ٻکرا گھنوں، ول اوکوں اتھاں رکھوں، کھواؤں پلاؤں، عید تے تاں 60,000 دا نہیں وکݨا۔ تے انہاں دی خوراک نہیں آپے پوری کر سڳدے۔ یار، اے دفعہ تاں لڳدے اے کاروبار ہی تباہ تھیندے۔ مہنگائی اتنی آ ڳئی، کئیں گھنݨے 60-60 ہزار دا ٻکرا یار۔ مہنگائی دے وچ لوک پورے تھئے پئے نے، کیتے کیا بݨسے؟ میں تاں سوچدا پیاں بھئی اے عید چیسوں، چلو کوئی سال دا خرچہ بݨیسوں۔ میکوں تاں لڳدے اے بھاݨے اپݨے میں سنڄ رہے۔ سنڄ رہے ویسے۔ وعلیکم السلام۔ سݨا بھائی، کوئی واڑیاں شاڑیاں؟ کوئی حال کونی علاقے دا۔ جیڑھے گھر ونڄو، اتنے وچھیاں دے پیسے منگدے پن، کٹیاں دے پیسے منگدے پن۔ ہک گھر دے وچ ݙو وچھے کھڑے ہن۔ اچھا۔ تکڑے وچھے۔ میں آکھیا بھئی انہیں ریٹ ݙسو۔ 3-3 لکھ ریٹ ݙسے نے، لیکن انہیں کوں بیماری آئی پئی ہے۔ میں آکھیا یار اے تاں بیماری ہے۔ آکھے کونا لالا، ویسے نشان ہن۔ اے حال ہے اڄ کل دے وپاریاں دا۔ واڑیاں اچ بیماریاں آ ڳن، ٻکرے مہانگے تھی ڳن۔ ایں دفعہ لڳدے تاجر مردے۔ مرسے، مرسے۔ تاجر دی عید نہیں تھیندی۔ نہیں تھیندی۔ ساݙے وی بھاݨے سنڄ تھیسن۔ آپاں کوئی لڳدے ہݨ مزدوری کروں۔ اے تجارت تاں ہݨ اپݨے کم دی نہیں رہ ڳئی۔ آ، آ، آ پیا۔ ماشاءاللہ۔ گھن تیکوں کیا ݙسیندا پیام جانوریں دا کاروبار۔ ݙیکھ اڳلے ویچی کھڑن۔ واہ، واہ، واہ۔ مٹی چھاپی کھڑن۔ ول تاں انہاں دیاں موجاں ہن، آپاں وی ایہی کم کریسوں۔ واہ۔ بڑی جلدی یار مال پھڑکا ݙتے وے سارا۔ توں مال پھڑکا ݙتے سے۔ ہاں۔ او حالی تاں مال گھدا کائن سے۔ او بھائی، او پچھلا سال ہئی، کجھ بہتری ہئی۔ اساں چار چار مہینے پہلے جانور گھن آندے ہاسے، انہاں دی خاطر خدمت کریندے ہاسے، پلیندے ہاسے، دگنے ریٹ تے وک وی ویندے ہن۔ او ہیں دفعہ تاں ساکوں خود دگنے ریٹ تے ملدے پن۔ اساں سوچیندے کھڑوں، اساں گھنوں کیویں، پالوں کیویں، تے ولا وچیسوں کیویں۔ او بابا، تساں ٹھیک رہ ویندو، ول وی تہاݙی کھیتی باڑی، تہاݙے سال دے داݨے تاں آ ویندن۔ گھرو گھری ہکو حال ہے۔ ہیں؟ اساں اپݨے کم توں وی خوش کینی۔ نہ پاݨی ہے، ڈیزل مہانگا ہے، پٹرول مہانگا ہے، بجلی آندی نی، کھاد دی بوری 1000 روپیہ ودھ ڳئی ہے۔ اساں تاں او زمیندارا جیڑھا ہے نا، او چھڑیندے پئے ہیں۔ اساں سوچیا سے تہاݙے کول وینے ہیں، کوئی جانوراں دی تجارت کریسوں۔ ہیں میکوں مشورہ ݙتا ہئی۔ میں خود ایہو سوچیندا کھڑام بھئی ہݨ اے تجارت ساݙے واسطے روڳ نہیں رہ ڳیا، ایندے وچ وی کوئی منافع نہیں رہ ڳیا، کوئی بچت نہیں رہ ڳئی۔ میں تاں خود ایہو سوچیندا پیاں بھئی ہݨ کتھے ونڄ کے مزدوری کروں، کتھے نوکری کروں، کتھے چوکیدارا کروں۔ بھائی، مہنگائی نے ہر پاسے ایہو ہی حال کر ݙتے۔ ݙیکھو، اساں زمیندارے کنوں تنگ ہیں، تساں تجارت توں تنگ ہیوے۔ اتھاں وی سݨے کہ جانوراں دیاں بیماریاں آ ڳن۔ ہاں جی۔ 3 لکھ دا جانور گھنو، ہک وی مر ڳیا، او جانور نہیں مریا، وپاری مر ڳیا۔ وپاری مر ڳیا، سائیں، وپاری مر ڳیا۔ اے سارے حال جیڑھے نا، اے مہنگائی دے۔ مہنگائی، ہݨ حکومت کوں ایہا التجا کریسوں جو اللہ دا واسطہ وے، مہنگائی کوں گھٹ کرو چا، کوئی بجلی دے ریٹ گھٹاؤ چا، کوئی تیل دے، ڈیزل دے گھٹاؤ چا، او کہیں پاسوں روزگار ودھاؤ چا۔ ہر پاسے تباہیاں پھردیاں پن، کسان بدحالی دا شکار ہے۔ اگر تساں چاہندے وے کہ تہاݙی جیڑھی معیشت ہے او صحیح راہوے، تے تہاݙی مہربانی ہے، اے جیڑھی سپرے ہے، کھاد ہے، انہاں کوں تھوڑا جیہا گھٹ کر ݙیو، تہاݙی مہربانی ہوسی۔ اگر زمیندار مر ڳئے تے سمجھو معیشت مر ڳئی۔ جی ہاں، پاکستان دے واسطے خیر منگو، اللہ سوہݨا سارے پاکستان دی خیر کرے۔ بس ساݙی تاں تہاݙے اڳوں ایہو التجا ہے کہ ہیں مہنگائی کوں گھٹ کرو، بجلی وی بھیڄو، نہر اچ پاݨی وی چھوڑو، تے غریب کوں وی جیوݨ دا چھوڑو۔ تہاݙا اپݨا فنکار نذیر بھٹی۔ میں تہاݙا اپݨا فنکار ڄام شکور صاحب۔ میں تہاݙا اپݨا فنکار اقبال تریلی۔ جی، تے اڄ اساں آئے ہوئے ہیں فیضو پروڈکشن دی شوٹ دے اُتے۔ اڄ اساں شوٹ کیتی ہے اور تساں سارے خاکے جیویں ݙیکھدے رہ ویندے وے، اصلاحی وی ہوندن، مزاحیہ وی ہوندن، تنقیدی وی ہوندن، اور ساݙا مقصد اے ہوندے کہ جیڑھا اڄ کل مہنگائی the issue ہے، اوندے اُتے حکومت دی توجہ کراؤں، فوکس کراؤں، اور جتنے وی غریب دے مسائل ہن، انہیں دے پاسے اساں حکومت دی غور کرواؤں۔ اڄ کل اساں ہیں ٹرینڈ کوں چاتا ہویا ہے، اور تہاݙے جیڑھے کمنٹس آندے پن اور جیڑھے تہاݙے ویوز آندے پن، او ساݙی حوصلہ افزائی کریندے پن، اور ساکوں امید ہے کہ تساں اڳی تے وی ساݙی حوصلہ افزائی کریندے رہ ویسو۔ اے خاکہ تہاکوں کیویں لڳے، لاوارث ہیں، جیڑھا اساں بݨائے سے، ایندے بارے وچ وی اپݨی رائے ضرور ݙیسو، اور فیضو پروڈکشن چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ شکریہ۔